انترفيو. مواصلين معكم في إكسبريسو، وحديثنا باش يكون على الفرانشيز في تونس. حدث يستنى فيكم من نهار 3 و4 مارس 2023. نحكيو على صالون الامتياز التجاري التونسي وإلا تونيزيا فرانشايز شو. هذا هو الحدث اللي ينجم يجمع الفاعلين الكل في القطاع هذايا، وحاضرة معنا منظمة المعرض هذايا وخاصة زاد الإكسبرت نتاعنا في زون فرانشيز تلقاوها كل نهار جمعة، مدام ريم بدوي عياري. صباح النور، أهلا وسهلا بك. صباح الخير، مرحبا. الوغ كونتكست اخر باش نحكيو فيه اليوم على الفرانشيز. كما قلنا نهار 3 و4 مارس. ليدي نتاع الصالون هذايا لو كان نبداو من الاول، منين جات، كيفاش الكونكريتيزاسيون نتاعها، وسورتو الاهداف وراء الصالون هذايا. Alors le Tunisia Franchise Show, c'est un salon تاع الفرانشيز. C'est un salon اللي هو يحب يلم l'écosystème تاع الفرانشيز dans le sens du networking. Donc عندنا أكثر من 30 exposants باش يحضروا فيه. Les exposants ce sont des franchises أغلبيتها tunisiennes ولا قاعدين يطوروا في تونس في الجهات. Donc c'est un salon tunisien pour la franchise tunisienne اللي هي قاعدة تكبر. يعني الكل لي انسيني باش نلقاوهم ولا لي فرانشيز باش نلقاوهم كلهم توانسه؟ Pratiquement. Alors si ce n'est pas des enseignes tunisiennes, c'est des enseignes اللي ولاو توانسه على خاطر يخدموا على الديفلوبمون في تونس ويخدموا على الكرياسيون دامبلوا في تونس. واضح. دونك 30 ولا اكثر من 30 عارض باش يكونوا موجودين في الصالون هذايا. قلت انت هو صالون نتاع نيتوركينغ. يعني اليوم اللي يسمع فينا سي شنو بالنسبه ليه، يعني اذا كان نحبوا نطوروا اكثر فرصه باش يجي اذا كانوا انتريسي باش يكونوا فرانشيزي، ولا جوست بالتعرف باش نشوفوا شنو ما لي مارك اللي موجودين. اعطينا اكثر تفاصيل ما سالش. Alors هو en fait le salon du networking اش معناتها déjà عندك les exposants اللي عنده فكره باش يعمل une franchise. C'est un salon professionnel. C'est très important de le dire, c'est un salon professionnel. C'est pas un salon grand public dans le sens où les enseignes اللي باش يكونوا حاضرين ماهمش يبيعوا في les produits نتاعهم، قاعدين يبيعوا في الكونسيبت نتاعهم. Donc c'est un salon pour les investisseurs en franchise. احنا نتفكر ديما les franchisés les candidats نعيطوا لهم les investisseurs. Donc c'est les investisseurs en franchise qui peuvent يجيو للصالون باش يشوفوا لي مارك ويجيو يحكيو ديريكتومون مع لي بروبريتير دو مارك ويجيو يحكيو ديريكتومون مع لي انسيغ. دونك لو صالون هذا دابور يربح وقت للفرانشيزور وللفرانشيزي على خاطر سي ليسباس البقعه وين هما الكلهم باش يتلاقاو. هذه اول حاجه. الحاجه الثانيه avec la collaboration du CEPEX et le soutien du CEPEX, on va organiser les matinales de l'export. Et c'est une chose très très importante. Le CEPEX depuis des années il fait les matinales de l'export et la formation pour les exportateurs. Le contexte نتاع les matinales de l'export اليوم نتاع نهار الجمعة باش يعاون les exportateurs de franchise باش يخرجوا à l'international. جبنا des success stories كيما Burger King باش يجي من نيجيريا pour montrer comment ces enseignes internationales دخلوا في افريقيا وكيف التوانسه ينجموا يتعلموا منهم زاده وهما زاده يدخلوا لافريقيا. باش نجيبوا زاده نايك les vêtements de sport. Donc le brand manager نتاع نايك les vêtements de sport sur l'Afrique. Et ça ce sont des success stories très importantes en plus d'une formation comment développer ces outils et comment réussir une franchise à l'international. Donc c'est un salon de networking, c'est un salon d'apprentissage avec de la formation. Ou le samedi باش نعملوا حاجه اللي هي معناتها elle est assez unique ومعناتها احنا on est très content de participer مع Smart Tunisie مع Startup Village ومع MDBA qui est une venture capital نتاع la diaspora. En fait c'est un Shark Tank où on va permettre للاربعه ستارت باش يخدموا ويعملوا présentation pitch pour éventuellement avoir des tickets d'entrée من عند des investisseurs. Donc باش نحطوا les startups en franchise ou les investisseurs avec des pitchs en direct وباش نخليوهم هما ils essayent باش يقنعوا les investisseurs en direct باش ياخذوا des tickets d'entrée. Donc يجيو مرحبا بكم هكاك نشوفوا معناتها on assiste à cette négociation en direct. Voilà, donc finalement نجموا نقولوا انه ان صالون، ولكن مش ان صالون اللي باش تجي باش تلقى des exposants كهو باش تحكيو. فما les ateliers كما قلت انت خاصة لي ماتينال نتاع السيبكس اللي نجم تحل افاق كبيرة للي فرانشيزي ولي فرانشيزور زوز فينالمون، خاصة وقت اللي نحكيو على أسواق جديدة أسواق إفريقية وإلى غيرها وين تنجم تطور الفرانشيز نتاعك. وكيف كما قلت أنت شارك تانك اللي باش يصير نهار السبت توت ان ساشون أنه كما قلت من بكري بتاتخ ريم ونحب هذه نرجع عليها بأكثر تفاصيل. اليوم كي باش تقول أنت باش تلقى ليكوسيستيم الكل حاضر. اليوم هل اللي يسمع فينا
فينا ويقول نجم نمشي لو 3 و 4 ونحضر في الصالون هذايا تونيزيا فرانشايز شو ينجم اذا كان هو ديجا عنده فكره الفرانشيز وقاعده معناتها البروجي هكا نقولوا احنا قاعد يكبر شويه هكا في مخه قاعد يحاول انه ينميه ينجم في الصالون هذايا يبرون لا ديسيزيون ويلقى فريمون دو ا زد شكون اللي باش يقف معاه شكون اللي باش يوريه وكيفاش باش ينجم يعملوا لي زيتاب اللي باش يقوم بهم. Alors le salon, effectivement, le salon, il est la matinale du CEPEX, elle va être axée sur comment exporter la franchise MTAC. Donc ça sous-entend que واحد عنده franchise ou il a déjà des marchés internationaux. Le lendemain, باش نخدموا على la formation, la digitalisation de la franchise. Donc on a un monsieur Sébastien Arnoux Bchiji من فرنسا. Il est spécialisé dans la digitalisation de la franchise. D'ailleurs احنا حكينا عليها برشا في آخر décembre 2022 l'expérience dans la franchise et la digitalisation. Et on va aussi présenter les outils de la franchise à l'export. J'aurai moi-même un stand, donc Eli Habiji Yahki Maaya Marhaba bih. Il y aura d'autres franchiseurs qui pourront partager leurs success stories et leur expérience, etc. Et ce qui est très important, c'est que juste à la note les matinales de l'export, là où le CEPEX, on va inviter le président de l'association nigérienne de la franchise. Il va intervenir en direct. Et les bureaux du CEPEX, au Kenya ou au Nigeria, ils vont également intervenir sur les marchés internationaux et les opportunités offertes. Donc c'est très important de comprendre que des projets de franchise, le salon, il trouvera toujours des interlocuteurs, les opérateurs, et donc c'est un salon vraiment où il ياخذ فكرة أكثر على الفرانشيز. معناتها salon où ينجم يطرح الأسئلة اللي عنده الكل المخاوف نتاعو الكل ينجم يلقى des réponses ينجم يلقى إجابات للتساؤلات نتاعو الكل. Oui, احنا في البلينير باش نعملوا le baromètre de la franchise, on va le présenter. Alors احنا يزول عندنا 3 émissions وحكينا على البارومتر. Alors في البلينير هذه ce qui est très intéressant, عندي 2 scoops en exclusivité pour toi. Alors le premier c'est que أيوة pour toi et les auditeurs Expresso, voilà. Donc la première chose c'est que on va présenter le baromètre de la franchise من 2016 et 2022, donc on a un trend. Et la deuxième chose c'est que il y aura un panel de discussion sur la franchise avec les opérateurs. Massi Safouen Ben Issa qui est un expert économique et advisor en Tunisie et à l'international et qui va pouvoir débattre justement de la perspective de la franchise en Tunisie. Donc حتى اللي ما عندوش franchise ويحب يخمم باش يعمل, il va se mettre en franchise, d'écouter le baromètre, la perception نتاع التونسي من عام 2016 لعام 2022 اخر واحد, باش يسمع les débats في البانيل. Il est d'ailleurs le panel est modéré par Sahar Meshri et on aura 2 opérateurs privés في البانيل هذا plus une représentation نتاع ministère du commerce اللي هي elle est très importante. Donc vraiment باش نعملوا un débat complet avec une vue de 360 degrés à l'état de la franchise en Tunisie. Le deuxième scoop. Yalla. Alors, خدمنا على le manuel du parfait franchisé. Donc, on va avoir le guide du parfait franchisé. Heda, c'est un guide qui est en forme de petits bouclettes et qui va être distribué dans le salon. اللي يحب يعمل franchise, les candidats à la franchise, ينجموا يقراوه ويفهموا أكثر شنو يعملوا, شنو يتبعوا, شنو ما يعملوش quand on veut commencer un projet de franchise. Voilà, donc guide بالنسبة للي franchiseurs ولا les franchisés, les franchisés على خاطر مستنسين ديما باللي franchiseurs كيفاش تعمل الفرانشيز نتاعك, كيفاش تبيع البراند, كيفاش تنجم تطور من الغيزو نتاعك. المرة هذه سي لي فرانشيزي هما اللي ينجموا يلقاو اجابات للاسئله نتاعهم, وخاصه كما قلت انت يمكن شنو اللي يلزمك تعمل وشنو اللي ما يلزمكش تعمله باش تنجح, باش تكون عندك اون فرانشيز معناتها فينالمون ناجحه وتنجم تطور جوستومون في الريزو هذايا. وبالتالي ان بتي جيد اللي تنجموا تلقاوه واللي كي سخا معناتها ديسپونيبل كان في الصالون. وي كان في الصالون دونك اذا كان مع تراتيو الصالون من بعد نحطوه الميساج, من بعد نحطوه en ligne اللي ما نجمش يجي للصالون يجيو خير. Et l'accès du salon, c'est un accès aux professionnels et c'est un accès qui est sur inscription uniquement. Donc باش ما تتعطلوش à l'entrée, il faut mieux aller sur le site وين كيفاش sur le site web اللي هو tunisiafranchiseshow.com tunisia- du 6, donc tunisiafranchise-show.com. Il vaut mieux يعمل l'inscription. Il n'y aura pas de badging ni rien, donc ça ne va pas, on va pas être retardé, mais les inscriptions sont obligatoires avant l'entrée du salon. Voilà, donc يلزمكم تقيدوا ساعة قبل كل شيء تعملوا l'inscription ولا التسجيل نتاعكم على السيت انترنت tunisiafranchise
du 6 show.com. هذا هو الادريس اللي تدخل عليها تعملوا جست التسجيل. سي جست معناتها بور فاسيليتي الامور والاكسي في الدخول للصالون هذايا. ومن بعد نجموا تتفضلوا كما قلنا ان صالون بروفيسيونيل. اذا كان عندك اي فكره بيان سور هكا قاعده تخمر فيك وتحب تكون في الدومين هذايا نتاع الفرانشيز كيما كانت تحكي لي بانيل موجودين، لي بلانيير موجودين، لي ماتينال نتاع السيبكس اللي باش تكون مركزه بالاساس على لي فرانشيز والانترناسيوناليزاسيون ولي انفيتي اترونجي سورتو معناتها سي تري انتريسون. افكتيفمون دونك ومن غير ما ننساو شارك تانك كيما قلت نهار السبت الاوقات اللي باش يصير فيهم جوستومون شارك تانك باغ اكزومبل خاطر حاجه هذيا نتصور لي ستارت ابور ولي انفستيسور très intéressés بها ويحبوا يكونوا حاضرين حتى جوست pour voir حاجه هي لانك تحضر عليها. Effectivement. Alors vraiment نشكر سمارت كابيتال، نشكر سي نعمان فهري ومديباد qui est là vraiment معناتها le lead dans ce projet avec moi qui m'ont vraiment soutenu. Alors le salon c'est de 9h jusqu'à 18h 19h le premier jour et ensuite de ça le samedi pareil de 9h jusqu'à 17h le samedi. هاكا احنا اخترنا le samedi خاطر c'est une journée où العباد ils ont moins d'engagement ينجموا يجيو وينجموا هكا يعملوا دوره ويشوفوا les marques. Les enseignes, le plan du salon, l'awqat, toutes les informations موجودين على السيت donc www.tunisia-du6 franchise-du6show.com ومرحبا بكم. فوالا دونك هذايا بالنسبه للاوقات. خليني باش نرجع انا توا جوستومون على الاهداف من وراء الصالون هذايا على خاطر سي بون فيغ لا برومو للصالون نحكي ولي فرانشيز باش تكون موجوده ولكن فما نقطتين كنا نحكيو فيهم من بكري ريم في الاوف. قلت لي انت الطاقه التشغيليه للسيكتور هذايا وخاصه في الجهات يعني هنا نحكيو على التواجد نتاع لي فرانشيز هذوما في الجهات من جهه ومن جهه ثانيه نحكيو على طاقه تشغيليه تنجم تكون كبيره بالنسبه لقطاع كيما هذا قطاع اللي مازال قاعد يسو ديفلوب. وننصحكم هوني ترجعوا على البارومتر جوستومون ولي شيفر اللي كانوا تقدموا كو سوا في زوم فرانشيز قبل سور اكسبريس اف ام ولا موجودين على الباج نتاعكم وعلى باج لو مانجر زاد كيف نجموا تقراوهم وتشوفوا الارقام باش تعطيكم لمحه كبيره على السيكتور هذايا. دونك بالتالي اليوم هاللي دو زاسبي هذوما كيفاش باش يتم جوستومون الترويج لهم اترافير الصالون اليوم؟ Alors, les exposants اللي باش يحضروا في الصالون يحبوا هما بيدهم يسو ديفلوب في تونس. دونك اللي عنده بروجي نتاع فرانشيز سورتو في الجهات يجي مرحبا بيه احنا نشجعوه باش يجي يشوف شنو اللي ديسپونيبل يجي يعمل معناتها ياخذ فكره ويفهم هو شنو القدريه نتاعو باش يعمل التقدر نتاعو باش يعمل جوستومون ان ديفلوبمون في الريجون اللي هو معناتها تعني بيه. C'est très important de savoir que à peu près, il y a une étude qui dit qu'il y a à peu près 3800 à 4000 points de vente en franchise Fitoun, soit en réseau. Et وقت اللي واحد يعرف que à peu près chaque point de vente il va créer 10 à 12 emplois معناتها c'est quand même une masse معناتها un bassin de recrutement ماهوش صغير في البلاد. تغزر الامريكا مثلا يظهر لي الشيفر هذا زاد حكينا فيه قبل 3% du PIB il est de la franchise il est généré par la franchise. donc نجم تكون une valeur ajoutée زاد في تونس وقت لي سيكتور يزيد يتطور اكثر. هو déjà توا il est en pleine croissance. pour avoir une idée en 2016 c'est un chiffre باش تفهموا انتوما en 2016 seulement 36% des interviewés فاهمين الفرانشيز. اليوم on parle de 3 fois plus, on parle pratiquement de 90% des gens اللي حكينا معاهم 86 يظل بالضبط يقول لك احنا فاهمين الفرانشيز. دونك من 2016 ل 2022 في 6 سنين لو شيفر نتاع العباد اللي فاهمين الفرانشيز il a pratiquement triplé باش يوصل للنيفو très important. فوالا دونك هذايا باش نعطيكم لمحه بسيطه جوستومون كي نقولوا 3% من البي اي بي جاي من السيكتور نتاع الفرانشيز في الولايات المتحده الامريكيه راهو ماهوش شويه سيكتور اللي ينجم يكون بورتور ينجم يكون عنده فينالمون معناتها اون اسيز كبيره في بلادنا. وسورتو كما قالت ريم يمكن في بدايه الانترفيو نتاعنا نحكيو على ان سيكتور اللي كيفاش نقولوا نحكيو على ان صالون اللي باش يكون فيه تيسيو نتاع لي فرانشيز الموجودين التوانسه. يعني رانا نحكيو على ديفلوبمون في بلادك لوكال اللي نجم يكون في الجهات محلي وخاصة نجم تخرج بيه. يعني نحكيو على مؤسسات تونسية نجم تكون موجودة خارج تونس. مانيش نحكيو على العكس يعني مانيش نحكيو على مؤسسات أجنبية باش تجي
pour s'implanter في تونس. Oui, وإحنا d'ailleurs عندنا beaucoup de success stories في الدومين نتاع la pâtisserie et les gâteaux. Restauration. الريستوراسيون اللي خرجوا لبرا في الهابيمون معناتها فما البوتنسيال موجود. لي سيرفيس زاد جو بونس هذايا من القطاعات اللي ولا من لي زاكس اللي الخدمه عليهم قاعده تمشي وتزيد في بقيه معناتها في العوامل الاخرى ولا في الاشهر الاخيره والسيرفيس راهو ينجم يكون ان فيكتور تري تري امبورطون بالنسبه للفرانشيز. de développement de franchise où ce qu'il faut comprendre c'est que les mentalités تبدلوا معناتها في الستينيات والسبعينيات وقت اللي ان entrepreneur il crée une marque la marque كي البيبي نتاعو ويقعد بها هو ويلا ميتريز كومبليتمون. توا la jeune génération des start-upers voilà depuis une dizaine d'années il licencie il donne la licence de droit d'utilisation de la marque. معناتها ما عادش شادين في الريزو نتاعهم يحلوا لو ريزو. توا تسمع بune marque elle s'est créée في عامين ثلاثه ça y est بتخلى en franchise et c'est un modèle de développement qui est très populaire توا في تونس surtout auprès des jeunes marques. Voilà donc نذكروكم 3 و4 مارس 2023 هذه هو الدات بالنسبه للصالون عرض الامتياز التجاري التونسي والا تونيزيا فرانشايز شو في جمرت في ان اوتيل في جمرت. تدخلوا جوست كما قلنا مع على سيت انترنت وسيغتانمون vous allez retrouver les informations اللي لازمينكم الكل باش تتابعوا باش تكونوا حاضرين. معرفش اذا كان عندك اضافه ريم. مرحبا بكم الناس الكل. ولا احنا سيغتانمون باش نكونوا في المتابعه وتنجموا تتابعوا معنا الصالون هذايا. شكرا على حضورك معنا ريم ونتقابلوا نهار الجمعه في زوم فرانشيز كما العاده en direct du salon ان شاء الله في الاكسبريس مع وليد برحومه. كلمه باش ترجع لي اسامه الحكيري في اكسبريسو مكمل معاكم المشوار حتى 9:30 متاع